أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين، والصلاة والسلام على رسوله محمد وعلى آله وصحبه أجمعين. ربنا تقبل منا إنك أنت السميع العليم، وتب علينا يا مولانا إنك أنت التواب الرحيم، واهدنا ووفقنا إلى الحق وإلى طريق مستقيم، ببركة القرآن العظيم وبحرمة من أرسلته رحمة للعالمين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي، وبعد. بىز يۇقىرىدا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ پەزلى ئىھسانى ۋە ئىنايىتى بىلەن ئىلمى سەرپكە ئالاقىدار، مورفولوگىيە ئىلمىگە ئالاقىدار مۆز دېگەن بىر رىسالىنىڭ ئۆزىنى دەرسىمىزنى داۋام قىلغان بولۇپ، بۇنىڭدىن تۆتىنچى باب، يەنى تۆتىنچى باب لاۋائىقلارنى، يەنى زېمىرلەردىن ئىبارەت پېئىلنىڭ ئاخىرسىغا قوشۇلىدىغان تەسنىيە يا جەمئىي ياكى نۇنۇ نىسۋە، يائىل مۇخاتەبە، نۇنۇ تەكىتلەردىن ئىبارەت لاۋائىقلار، مەسىلەن. بۇ لاۋائىقلارنى پېئىللارغا قوشۇشنىڭكى كەيپىيىتى قانداقلىقى ھەققىدىكى شۇ مەۋزۇدا گەپ ئاچىدىغان تۆتىنچى باب. مۇشۇنىڭغا كېلىپ، بۇ تۆتىنچى باب شۇنداق سەككىز پەسىل بولغان. يۇقىرىدىكى ئالتە پەسىل، بەش پەسىل بىلەن قىسقىچە تونۇشۇپ ئۆتتۇق. ئالتىنچى پەسىلگە كېلىپ قالغان ئىدۇق. شۇ كېلىپ توختاپ قالغان يەرنىڭ ئۆزىدىن يەنىلا دەرسىمىزنى داۋاملاشتۇرۇشقا تىرىشىمىز. مۇسەننىپ دەيدۇ: الفصل السادس في اللفيف، وهو في حكم الناقص، كقولك روى يروي، وأروى يروي، أحيا يحيي، وسوى يسوي، وحيا يحيي، وداوى يداوي، واحتوى يحتوي، وانزوى ينزوي، استهوى يستهوي، في حكم رمى يرمي، في إلحاق الضمائر. وقولك تروى يتروى، تزيا يتزيا، تداوى يتداوى، في حكم رأى يرأى. وقولك قوي يقوى، حيا يحيا، في حكم خشي يخشى. وكذا حكمها في الأمر والمجهولات كحكمها. ئەمدى بۇ تۆتىنچى بابنىڭكى ئالتىنچى پەسلىسى. بۇ مورفولوگىيە، سەرپ ئىلمى، يەنى مۆز تۆت پەسىلدىن، تۆت بابتىن بىرىككەن بولۇپ، تۆت بابنى ئۆز قوينىغا ئالغان بولۇپ، بۇنىڭ تۆتىنچى بابى. قايسى دېگەندە، يۇقىرىدا بىز دېگەندەك، بۇ پېئىلنىڭكى ئاخىرىغا بۇنىڭ لاۋاھىقلىرىنىڭكى قانداق قوشۇلۇشى دېگەن مۇشۇ باب دېدى. ئىلھاق لاۋائىق، ئىلھاق لاۋاھىقنى تەپسىللاشتۇرۇش. بۇ سەككىز پەسىل بولغان بولۇپ، بۇنىڭ ئالتىنچى پەسلى لەفىف بارىسىدا دەيدۇ. لەفىف لۇغەت مەنىسى لەففە يەلۇففۇ لەففەن. لەفىف سۈپىتى مۇشەببەھدە فەئىل سىيغىسى كەلگەن. بىر نەرسە مۇنداق تۈردى دېگەندەك گەپ. لەففاپە دەپ قويدۇم، مۇنداق كاللىسىغا ھېلىقى مىسىرلىقلارنىڭ ۋە باشقا بەزى كاللىسىغا بىر نەرسىنى ئورىۋالىدىغانلارنىڭ بېشىدىكى نەرسىنى لەففاپە دەپ، سەللىگە ئوخشاش. لەففە ئاساسەن تۈرگەن مەنىدە. لەپىپ تۈرگۈچى. يەنى قانداق تۈرگۈچى دېگەندە، بىر نەرسە شۇنداق، مەسىلەن، لۇغەت مەنىسى بۇ تۈرگەن مەنىدە. ئەمما مورفولوگىيە ئۆلىمالار ئارىسىدىكى ئىستىلاھىي مەنىسى، بۇ، مەسىلەن، ئىككى كېسەل ھەرپنىڭ بىر يەرگە كېلىپ قالغانلىقى، تۈرۈلۈپ، تۈرۈلۈپ بىر يەرگە كېلىپ قېلىشى. ئەگەر بۇنداق ئارىسىغا ساغلام بىر ھەرپ پاسىل بولۇپ قالغان بولسا، ئۇنىڭ ھۆكمى باشقا ئىدى. ئۇنى مۇلتەۋى دەپ قويىدۇ ياكى لەپىپ مەپرۇقمۇ دەپ قويىدۇ. ماۋۇ لەپىپ ئىككى قىسىم بولىدۇ. بەزىلەر مۇنداق قارايدۇ. لەپىپ مەقرۇن ۋە لەپىپ مەپرۇق دەپ. بەزىلەر ياق، بۇ لەپىپ دېگەن ئىسىمنىڭ ئۆزىنى ئاشۇ ھەرپ ئىللەتتىن بولغان ۋاۋ، ئېلىپ، يادىن ئىبارەت بۇ ئۈچ ھەرپنىڭ قايسى بىرسى بولسۇن، شۇ ئۈچ ھەرپتىن ئىككىسىلا بىر يەرگە كېلىپ قېلىپ قالسا، يا پا بىلەن ئەيننىڭ بارابىر كېلىپ قېلىپ قالسۇن، ئۇسۇلۇ سالاسىدىكى پەئەلەنىڭ، ياكى ئەين بىلەن لامنىڭ بارابىرى كېلىپ قېلىپ قالسۇن، بىر يەردىلا كېلىپ قالسا، بۇنى لەبىب دەيدۇ. لەبىب مەقرۇن. بۇ كېسەل ھەرپ، بىر-بىرسىگە يېقىن بولغان ھەرپ، يېقىن بولغان كېسەل پېئىل دەپ، مانا دەپ ئىستىلاھ بار. مانا دەپ ئاتايدۇ. ۋە بەزىلەر بۇنى، بۇنىڭدا بۇ لەبىب مەقرۇن. يەنە بىرسى لەبىب مەپرۇق دېگەننىڭ ئۆزى بۇ ئايرىلىپ كەتكەن لەبىب بۇ. قانداق ئايرىلىپ كەتكەن دېسە، مەسىلەن، ئىككى كېسەل ھەرپنىڭ ئوتتۇرىغا بىر ساغلام ھەرپ كىرىپ قېلىپ قالدى. مەسىلەن، ۋاھا دېگەندەك، ۋاشا دېگەندەك، مەسىلەن. بۇنىڭ ئۆزى لەبىب مەقرۇن. نېمە؟ لەبىب مەپرۇق. ساغلام ھەرپ ئىككىسىنى ئىككى تەرەپكە، ئۇ ساغلام ھەرپ ئوتتۇرىغا كىرىپ، ئىككى كېسەل ھەرپنى ئىككىگە ئايرىۋاتقان، ئايرىلغۇچى دەپ. بەزىلەر بۇنى لەبىب نېمە دەپ ئاتىلىدۇ؟ مەپرۇق دەيدۇ. دېمەك، لەبىبنى بۇلار ئىككى قىسىم دەپ، لەبىب مەپرۇق ۋە لەبىب مەقرۇن دەپمۇ قويدى. ئۇ بەزىلەر دەيدۇكى، ياق، بۇنى مانا، ما شەكىلدە كەلگەن بولسا، ئىككى كېسەل ھەرپ بىر يەرگە كەلگەن بولسا، بۇنى لەبىب دەيمىز. ساغلام، سەھىھ ھەرپتىن بىرسى ئىككى كېسەل ھەرپنىڭ ئوتتۇرىسىغا كىرىپ ئايرىۋاتسا، مۇلتەۋى دەيمىز. ئۇنىڭ باش ئايىغى كېسەل، پۇتى بىلەن بېشى كېسەل، قورسىقى ساق دەپ مانا دەيمىز. مۇلتەۋى دەيمىز دەپ مانا دەپ بەزى ئىستىلاھتا مانداق نېمە قىلىنغان، نام بېرىشىدۇ، ئاتىشىدۇ. ئالتىنچى پەس لەبىب بارىسىدا. ئۇ لەبىب دېگەن ئۇمۇ ناقىسنىڭ ھۆكمىدە. ناقىس دېگەنلىكنىڭ ئۆزى بۇ لۇغەتتە كەمتۈك، قۇيرۇقى يوق، قۇيرۇقى كېسىك، ئاخىرى پۇتى نېمە، پۇتى چاتاق دېگەندەك. باش، قورساق ساق، مەسىلەن، ئادەمگە، باشقا مۇنداق بىر گەۋدىلەندۈرسە، تەشبىھ قىلسا، بىر گەۋدىلىك بىر نەرسىگە ئوخشىتىلغاندا، بۇنىڭ بېشى، قورساق قىسمى ساق، پۇتى چاتاق دېگەندەك گەپتە، ناقىس دېگەن ئايىغى يوق، ئايىغى كېسىك. بۇ لۇغەتتە بۇ ئەمدى، ناقىس دېگەن ئايىغى يوق. بۇ سەرپىيۇن مورفولوگىيە ئۆلىمالىرىنىڭكى ئۆرپ-ئادىتىدىكى ناقىس دېگەننىڭ مەنىسى نېمە دېگەندە، بۇنىڭ مەنىسى، ئاش كېسەل ھەرپنىڭ ۋاۋ، ئەلىف، يانىڭ بىردە بىرسى، ئاش پەئەلەدىكى ئۇسۇل سالاسى بولغان پەئەلەدىكى لامنىڭ بارابىرىدە كېسەل ھەرپنىڭ بىردە بىرسى كىرىپ قالغان. شۇ سەۋەبتىن بۇنى ناقىس دەيدىغان بولغان. ئەمما بۇ لەبىب ناقىسنىڭ ھۆكمىدە دەيدۇ. بۇنىڭ قانداق مۇئامىلە قىلىمىز؟ قايسى كاتېگورىيەگە كىردى بۇ دېگەندە، ناقىسنىڭ كاتېگورىيەسىگە، ناقىسنىڭ بابىغا كىرىپ كېتىدۇ. بۇ لەبىب بولسا ناقىسنىڭ ھۆكمىدە دەيدۇ. مەسىلەن، قانداق دېگەندە، سېنىڭ راۋا دېگەن سۆزۈڭ دەيدۇ. راۋا. بۇنىڭ ئاخىرى ئېلىپ، راۋا، يارۋا. راۋا نېمە؟ راۋا يەرۋى. ئۆزرەن راۋا دېدۇق. بۇ ۋاۋ بىلەن يا بىر يەر كېلىۋالدى مانا. يەرۋى دېدۇق. بۇنىڭدىمۇ شۇنداق. ئەرۋا يۇرۋى دېدۇق. بۇنىڭدا ئەلۋەتتە شۇنداق. راۋا يەرۋى سۇلاسى مۇجەررەت. ئەرۋا يۇرۋى سۇلاسى مەزىد. مەيلى مۇنداق كەلسۇن. بۇ ناقىسنىڭ ھۆكمىدە دەيدۇ. ئەھيا يۇھيى، سەۋۋا يۇسەۋۋى، ھەييا يۇھەييى، داۋا يۇداۋى، ئىھتەۋا يەھتەۋى، ئىنزەۋا يەنزەۋى، ئىستەھۋا يەستەھۋى. بۇلار ھەممىسى نېمىدە دېگەندە، بۇ شۇ راما يەرمىنىڭ ھۆكمىدە، ھەممىسى دېمەك ناقىسنىڭ ھۆكمىدە. بۇنىڭكى پېئىل، بۇ پېئىلنىڭكى نېمە دەپ ئات قويىمىز؟ سەھىھ دەمدۇق، مۇزائەپ دەمدۇق، ئىدغام دەمدۇق، مۇزائەپ ياكى ناقىس مىسال دەمدۇق. نېمە دەيمىز زادى بۇنىڭكى؟ مورفولوگىيە بويىچە بۇنىڭ ساغلاملىقىغا بىر ئىسىم بەرسەك نېمە دەيمىز دېگەندە، بۇلارنىڭ ھەممىسىنىچۇ مۇشۇ شەكىلدە كەلگەنلەرنىڭ ئۆزى ناقىس دەپ ئىسىم بەرسەك بولىدۇ. بۇ راما يەرمىنىڭ ھۆكمىدە بولغان بولىدۇ دەيدۇ. زېمىرلارنى قوشۇشتا، مەسىلەن، راما يەرمىگە قانداق زېمىرنى قوشقان بولساق، بۇ پېئىللارنىڭ ئۆزىگىمۇ شۇنداق زېمىرنى قوشىمىز. قەيەردە، مەسىلەن، بۇنى، مەسىلەن، نېمە بولدى؟ مەسىلەن، ھېلىقى ۋاۋنى ياغا قەلب قىلىش بولغان بولدى. قانداق بولۇپ، مەسىلەن، ئىككى ساكىن جەمئىي كېلىپ قالغاندا، بۇنىڭ قانداق ھەزىپ بولغان بولدى، قانداق بولۇپ ئىككى ساكىننىڭ جەمئىيسىدىن قۇتۇلغان بولدۇق دېگەندىن ئىبارەت نۇرغۇن باياناتلار بۇ راما يەرمى بارىسىدا ئۆتۈپ كەتكەن. بۇ زېمىرنى ئايداق بىر پېئىلنىڭ ئاخىرىغا قوشۇلغان تەسنىيەنىڭ ئەلىپلىرى، جەمئىنىڭ ۋاۋسى، نۇنۇ نىسۋە، ياي مۇخاتەبە، يەنە شۇ نۇنۇ تەۋكىدتىن ئىبارەت مۇشۇ نەرسىلەر كېلىپ قالغاندا، بۇ قانداق قوشىمىز، قانداق مۇئامىلە قىلىمىز دېگەندە، رەما يەرمىگە قانداق قوشسىڭىز، شۇنداق قوشسىڭىز بولىدۇ دەيدۇ. بۇ رەما يەرمىنىڭ ھۆكمىدە نېمىدە؟ في إلحاق الضمائر، زەمىرنى قوشۇشتا. ۋە سىزنىڭ ئەمدى تەرەۋۋا يەتەرەۋۋا دېگەن سۆزىڭىز بار. ئەمدى تەفەئەلە يەتەفەئەلۇ بابىدىن كەلگەن تەرەۋۋا يەتەرەۋۋا. قاراپ باقساق، بۇمۇ لەفىف. ئىككى ھەرپ، ئىككى كېسەل ھەرپ ئەين بىلەن لامنىڭ بارابىرى كەلدى. تەرەۋۋا، تەرەۋۋايە، يەتەرەۋۋەيۇ دېگىنىمىزدە، مەسىلەن، تەرەۋۋا، يەتەرەۋۋا. ئەين بىلەن لامنىڭ بارابىرىدە ۋاۋ يا كېلىپ قالدى. تەزەييا، يەتەزەييا. تەداۋا، يەتەداۋا. بۇچۇ دېگەندە بۇ نېمە بولغان؟ سۇلاسى مەزىدنىڭكى پېئىللىرى بولدى بۇ. تەرەۋۋا، يەتەرەۋۋا. بۇنىڭغىچۇ، مەسىلەن، نەچچە دېگەندە، ئىككى ھەرپ زىيادە بولغان پېئىل بولدى. پېئىل خۇماسى بولدى-دە، بۇ تەرەۋۋا. تەپەئەلە يەتەپەئەلۇ بابىدىن بولغان بولۇپ. بۇ ھەممىسى رەئا يەرئانىڭ ھۆكمىدە. بۇنىڭغا زەمىرنى قوشماقچى بولغان بولساق، ما رەئا يەرئاغا قانداق قوشقان بولساق، مۇشۇنىڭ ئۆزىگە، مۇشۇ پېئىللارغىمۇ شۇنداق قوشساق بولىدۇ دەيدۇ. ۋە سىزنىڭ ئەمدى قەۋىيە يەقۋا، ھەييە يەھيا دېگەنچۇ، بۇ خەشىيە يەخشانىڭ ھۆكمىدە. خەشىيە يەخشاغا قانداق مۇئامىلە قىلغان بولساق، زەمىرنى قوشۇش جەريانىدا بۇ قەۋىيە يەقۋا، ھەييە يەھيا دېگەن پېئىلنىڭ ئۆزىگىمۇ شۇ بويىچە قوشۇپ كەتسەك بولىدۇ. بۇنىڭ فورمۇلا شەكلى مۇشۇ دەيدۇ. ۋە شۇنىڭغا ئوخشاش، وكذا حكمها في الأمر والمجهولات كحكمها. ۋە شۇنىڭغا ئوخشاش، ئەمدى بۇ نېمە دېسە، ئاش قەۋىيە يەقۋا، ھەييە يەھيانىڭ ھۆكمى ئەمر ۋە بۇنىڭكى مەجھۇل پېئىللىرىدا قانداق كېلىدۇ دېسە، شۇنىڭغا ئوخشاش بۇ قەۋىيە يەقۋا، ھەييە يەھيا دېگەن پېئىللەرنىڭ ھۆكمى ئەمرسىدە بولسۇن ياكى بۇنىڭكى مەجھۇل سىيغىلىرىدا بولسۇن، ھەممىسىچۇ قانۇن ھۆكمىدە دېگەندە، كەھۇكمىھا، ئاشۇ خەشىيە يەخشانىڭ ھۆكمىگە ئوخشاش. خەشىيە يەخشانىڭ ئەمرىسى ياكى مەجھۇلى قانداق بولغان بولسا، بۇ قەۋىيە يەقۋا ۋە ھەييە يەھيامۇ شۇنىڭغا ئوخشاش بولىدۇ. ئەمرى ۋە مەجھۇل سىيغىلىرىدىمۇ دەيدۇ. مەيلى پېئىل مازى مەجھۇل بولسۇن، مەيلى پېئىل مۇزارى مەجھۇل بولسۇن ياكى باشقا مەجھۇللار بولسۇن. خوش، ئەم بۇ لەپىپ مانا مۇشۇنداق ناقىسنىڭ ھۆكمىدە دەيدۇ. ئەم بۇ ئالتىنچى باب، پەسىلدىن پارىغ بولدۇق. يەتتىنچى پەسلى. مۇسەننىپ دەيدۇ، الفصل السابع في الملتوي، واعلم أن فاءه في حكم المثال، ولامه في حكم الناقص الماضي، وهو على نوعين. فالنوع الأول ما كان آخره ألفا، نحو وهى وأوهى ووفى ووالى واتقى وتوفى وتوارى واستوفى، وهو في حكم رمى. ئەم بۇ يەتتە، سەككىز پەسىلدىن تەركىب تاپىدۇ. سەككىز پەسىلنى ئۆز ئىچىگە ئالىدۇ. بۇ تۆتىنچى باب دېگەنتۇق. بۇنىڭ يەتتىنچى پەسلى بولسا مۇلتەۋى ھەققىدە. يۇقىرىدا بىز مۇلتەۋى دېگەننى قىسقىچە تونۇشتۇرۇپ ئۆتكەنتۇق. باش ئايىغى يوق. باش ئايىغى كېسەل. بۇنى بىر ئىنساننىڭ بىر گەۋدە، بىر بەدەن قۇرۇلۇشىغا ئوخشاتساق، باش بىلەن پۇت كېسەل، قورساق ساق دېگەندەك. دېمەك، ھەرپ ئىللەت پا بىلەن لامنىڭ بارابىرىدا. ئەيننىڭ كەلگىنى بارابىر كەلگىنى. سەي ھەرپ پا بىلەن لامنىڭ بارابىر كەلگىنى مۇشۇ كېسەل ھەرپنىڭ بىرسى ۋاۋ، ئەلىپ، يانىڭ بىرسى كېلىپ قالغاچقا مۇلتەۋى، مانا باش ئايىغى يوق، باش ئايىغى دەردى بار، كېسىلى بار، كېسەل دېگەن گەپ يوق، بار بىلەن يوقنىڭ ئارىلىقىدا. يەتتىنچى باب مۇلتەۋى بارىسىدا. بىلىپ قويۇڭ، ئەي بىلگۈچى، چوقۇم بۇنىڭ پاسى مىسالنىڭ ھۆكمىدە. بۇنىڭدا ئىككى خىل ھەرپ ئىللەت بار-دە. پانىڭ بارابىرىدا ۋە لامنىڭ بارابىرىدا. بۇنىڭ ئەمدى قانداق تونۇپ بىلىمىز؟ بۇ قايسىنىڭ قاتارىغا كىرىدۇ؟ بۇنى ئەجۋەب دەمدۇق، مىسال دەمدۇق يا ناقىس دەمدۇق؟ نېمە دەيمىز دېگەندە، بۇنىڭ چوقۇم بىلىپ قويۇڭ، ئەي بىلگۈچى. چوقۇم بۇنىڭ پاسى مىسالنىڭ بارابىرىدە. مىسال دېگەن نېمە ئىدى دېسە، مىسال دېگەن لۇغەتتە ئوخشاتقان مەنىدە. ئىستىلاھتا، مورفولوگىيە ئۆلىمالىرىنىڭ ئىستىلاھىدا مۇشۇ ئۇسۇل سالاسىنىڭكى پەسىنىڭ، يەنى پەئەلەنىڭ پاسىنىڭ بارابىرىدە ۋاۋ، ئەلىف، يادىن ئىبارەت مۇشۇ ئۈچ كېسەك ھەرپنىڭ بىرسى كىرىپ كېلىپ قالسا، بۇنى بىز مىسال دەيتتۇق. خۇددى ۋەسەبە دېگەندەك، ۋەھەبە، ۋەئەدا دېگەنگە ئوخشاش. ھەممىسى نېمە؟ مىسالتى. بۇنىڭ پانىڭ بارابىرىدە كېسەك ھەرپ بولغاچقا، بۇنىڭ ھۆكمى مىسالنىڭ ھۆكمىدە بولدى دەيدۇ. ولامه في حكم الناقص. ئۇنىڭ پاسى مىسالنىڭ ھۆكمىدە، ئۇنىڭ لېمى ناقىسنىڭ ھۆكمىدە. چۈنكى بۇ ھەرپ ئىللەت پا بىلەن لامنىڭ بارابىرىدە كېلەتتى. خوش، الماضي وهو على نوعين. فالنوع الأول ما كان آخره ألفا. نحو وهى وأوحى ووفى ووالى واتقى وتوفى وتوارى واستوفى. وهو في حكم رمى. بىرىنچى تۈر. بۇ نېمە؟ مادى. پېئىل مازىغا كەلسەك، ئەمدى بۇ مۇلتەۋىنىڭ، بۇ مۇلتەۋى پېئىلنىڭكى پېئىل مازىسىغا كەلسەك، بۇ ئىككى تۈرگە يوقىلىدۇ. بىرىنچى تۈرى ئاخىرى ئەلىپ بولىدۇ. ۋاھا، ئەۋھا، مانا ھەممىسى ئەلىپ بار. ۋاففا، ۋالا، تا، ھەممىسى ئەلىپ بار. بۇ رامان ھۆكمىدە بولىدۇ بۇنىڭ. والنوع الثاني ما كان آخره ياء، نحو وجا وولا، وهو، نېمە؟ وجيا، وجيا ووليا، وهو في حكم خشية. ئۇ ھەم ئىككىنچى تۈرى ئاخىرى يا بولغىنى، ۋەجىيە بولىدۇ. ۋەجا دېسەك، ئېلىپ بولۇپ قالاتتى. ۋەجىيە ۋە ۋەلىيە دېدۇق. بۇ خەشىيەنىڭ ھۆكمىدە ئاخىرى يا بولدى. خوش، بۇنىڭ مەلۇم نۇرغۇن مۇنداق بولىدىكەن. مەجھۇلىچۇ دېسە، مجهوله يكون آخره ياء لا محالة، فهو في حكم رمى. بۇنىڭ مەجھۇلى، بۇ پېئىلنىڭ مەجھۇلى قانداق بولىدۇ دېسە، بۇنىڭ ئاخىرى يا بولىدۇ. چاتاق يوق، يا بولىدۇ بۇ. رامانىڭ ھۆكمىدە. ۋەجىيە، ۋۇجىيە، مەسىلەن، ۋۇلىيە دېگەندەك. بۇ رەمەيەنىڭ ھۆكمىدە، رامانىڭ ھۆكمىدە دەيدۇ بۇنىڭ. ئاخىر پېئىل ئەگەر مەجھۇل بولغاندا. مەسىلەن، رۇمىيە، رۇمىيا، رۇمۇ مۇنداق كېلىدۇ. رۇمىيەت، رۇمىيەتا، رۇمىينە. مۇنداق. رۇمىيتە، رۇمىيتۇما، رۇمىيتۇم، رۇمىيتى، رۇمىيتۇما، رۇمىيتۇننە، رۇمىيتۇ، رۇمىينا. مۇشۇنىڭغا ئوخشاش بولىدۇ. قايسى؟ ۋەجىيە ۋە ۋەلىيەنىڭكى ھۆكمى، نېمىدە؟ مەجھۇل بولغاندا دەيدۇ. ئەمما يۇقىرى مازىسى شۇنداق بولغان. مازى ئىككى تۈر بولدى. بىرىنچى تۈرى ئەۋۋەلقى، بىرىنچى تۈرى ئاخىرى ئېلىپ بولىدىغان. ۋاھا، ئەۋھا، ۋاپپا دېگەندەك. ئىككىنچىسى يا بولىدىغان. بۇ تۈگىدى خالاس. ئەمدى مۇدارىسچۇ دەيدۇ. المضارع وهو على ثلاثة أنواع. فالنوع الأول ما يكون آخره ألفا. نحو يوجى، يتوفى، يتوارى، وهو في حكم يخشى. بۇ مۇزارى ھەم ئۈچ تۈرگە بۆلۈنىدۇ. مازى ئىككىگە بۆلۈنەتتى، ھە؟ مۇزارىسى ئۈچ خىل بولغان بولۇپ، بىرىنچى تۈرى ئاخىرى ئەلىپ بولىدۇ. ۋەجىيە، يەۋجا، يەۋجا دېدۇق. مانا پېئىل مۇزارى ئاخىرى ئەلىپ بولدى. يەتەۋەففا، تەۋەففا، يەتەۋەففا ئەلىپ بولدى. يەتەۋارا ئەلىپ بولدى. ئەلىپ نۇتقان، يەنى، خەتتەن بولمىسىمۇ لەۋزەن بار. بۇ بولسا يەخشانىڭ ھۆكمىدە. خەشيە، يەخشا. يەخشاغا قانداق مۇئامىلە قىلساق، بۇ ئاخىرى ئەلىپ بىلەن ئاياغلاشقان، ئاخىرى ئەلىپ بولغان پېئىل مۇزارىغىمۇ بۇ لاۋائىھلارنى قوشۇش جەريانىدا شۇنداق قىلساق بولىدۇ، شۇنداق مۇئامىلە قىلساق بولىدۇ دەيدۇ. ئەمما بۇ پېئىل مۇزارىنىڭكى ئۈچ تۈرى بولغان بولۇپ، ئىككىنچى تۈرى، والنوع الثاني ما يكون آخره ياء وألفا ثابتة، نحو يوصي ويوفي ويوالي ويتقي ويستوفي، وهو في حكم يرمي. ئىككىنچى تۈرىنىڭ ئاخىرى يا بولدى. يوصي، أوصى يوصي. أوفى يوفي، والى يوالي، اتقى يتقي، استوفى يستوفي دېدۇق. ھەممىسى ئاخىرى يا بولدى. ما يكون آخره ياء والفاء ثابتة. والفاء وألفا ثابتة. والفاء ثابتة. ألفا ثابتة مۇ؟ والفاء ثابتة مۇ؟ ألفا ثابتة بولسا، قانداق ئەلىپ سابىت بولىدۇ بۇنىڭدا؟ بۇنىڭ ھەممىسى يەرمىنىڭ ھۆكمىدە. والنوع الثالث ما يكون آخره ياء وألفا ساقطة. ھە، ئۇنىڭغا قارىغاندا ألفا ثابتة ئىكەن-دە. ئىككىنچى نەۋ بىر نەرسە بولىدۇ، ئۇنىڭ ئاخىرى يا بولىدۇ ۋە ئەلىپ سابىت بولىدۇ. مەسىلەن، مەجھۇل دېمەكچى ئىكەن-دە بۇنىڭدا. ئۇنىڭ مەجھۇلى، ھە؟ يۇسا، يۇپا، يۇۋالا، يۇتتەقا، يۇستەۋپا دېگەندەك بولسا يۇرمانىڭ ھۆكمىدە دەيدۇ. ئۇنداق دېگەندە يا ھەم سابىت بولىدۇ، ئەلىپ ھەم سابىت بولغان بولىدۇ. مەجھۇل سۈرەتتە. والنوع الثالث ما يكون آخره ياء وألفا ساقطة. ئەمدى بۇ پېئىل مۇزارىنىڭكى ئۈچىنچى تۈرى. ئۈچ تۈرلۈك بولغان، ئۈچ تۈرلۈك بولماقچى بولغان. ئۈچىنچى تۈرى، ئۇنىڭ ئاخىرى يا بولىدۇ ۋە ئەلىپچۇ چۈشۈپ كەتكەن بولىدۇ. ئەلىپ ساقىت بولۇپ كېتىدۇ. مەسىلەن، يەلى، ۋالا، يەلى، ۋاھا، يەھى دېگەنگە ئوخشاش. بۇنىڭ ئاخىرى نېمە بولدى؟ يا بولدى. ۋە ئەلىپ ھەم چۈشۈپ كەتكۈچى بولدى. ۋالا دېگىنىمىز ئەلىپ بار دېمەكچى ئىكەن-دە، تەبىئىيكى، پېئىل مۇزارى چۈشۈپ كېتىدۇ بۇ. يەلى، يەھى دېگەندەك. بۇ ۋالا يەلىدىن ۋالا پېئىل مۇزارىسى، پېئىل مازىسى. مۇزارىسى شۇ يەلى چىقىدىكەن-دە. ۋەھا، ئۇنىڭ پېئىل مازىسى ۋاھا بولغان بولسا، پېئىل مۇزارىسى يەھى چىقىدىكەن. ۋاھا يەھى. دەيسەن يەھى. يەھى، يەھيانى، يەھۇنە. تەھى، تەھيانى، يەھىنە. تەھى، تەھيانى، تەھۇنە. تەھىنە، تەھيانى، تەھىنە. ئەھيى، نەھى دەيسەن دەيدۇ. پېئىل مۇزارىسى مانا ئوقۇلغاندا، يەھى، يەھيانى، يەھۇنە، تەھى، تەھيانى، يەھىنە، تەھى، تەھيانى، تەھۇنە، تەھىنە، تەھيانى، تەھىنە. ئەھيى، نەھى دەپ. مانا قاراپ باقساق، بۇنىڭ ۋاۋسى چۈشۈپ كەتتى. ۋا چۈشۈپ كەتتى. ياق، مانا شۇ ۋاۋ ئەمەس، ۋالپائۇ ساقىتە دېگەن، مانا ئەلىپەن دېگەندەك يېزىلىپ قېپتۇ ماۋۇ. يۇقىرىدىمۇ شۇنداق، ئۆزرەن، ئۆزرەن. والنوع الثاني ما يكون آخره ياء والفاء ثابتة. ئىككىنچى نەۋ بىر نەرسە ئاخىرى يا بولىدۇ. يۇسى، يۇپى دېگەنگە ئوخشاش، يۇۋالى، يەتتەقى، يەستەۋپى دېگەندەك. بۇ مەسىلەن، يەرمىنىڭ ھۆكمىدە يا سابىت ۋە پا ھەم سابىت. ئەۋسا يۇسىدىن ھېلىقى ما ۋاۋ قېلىپ قالىدۇ دېمەكچىدە. ئەسلى مىسالدا كەلگەن ۋاۋ چۈشۈپ كەتتى. مەسىلەن، يەسىبۇ، ۋەسەبە يەسىبۇ. يەنى ئەسلى يەۋسىبۇ دەپ. قەيەردىكى مىساللار بولۇپ كەلسە، بۇ مىسال چۈشۈپ كېتەتتى، مىسال ۋاۋى. ۋەھەبە يەھىبۇ، ئەسلىسى يەۋھىبۇ، مەسىلەن. ۋەئەدە يەئىدۇ، ئەسلىسى يەۋئىدۇ دېگەنگە ئوخشاش بۇ ۋاۋ چۈشۈپ كېتەتتى. مانىڭدا ئەمدى يۇسى دېگىنىمىزدە يا ئاخىرىدا ھەم سابىت، بۇ پا سابىت دېگەنلىكىمىز پانىڭ بارابىرىدا مۇقابىلدە كەلگەن ۋاۋ ھەم سابىت. ئەسلى مىسال بولغان چاغدا چۈشۈپ كېتەتتى، بۇنى ھەم سابىت دەيدۇ. ماۋۇ نېمە بولغاچقا، بۇ سۇلاسى مۇجەررەد بولغاچقا. سۇلاسى مەزىد بولغاچقا. مانىڭ ئۈچىنچىسى، بىر نەرسە بولىدۇ، ئۇنىڭ ئاخىرى يا بولىدۇ ۋە پا چۈشۈپ كەتكەن بولىدۇ. يەلى دېدۇق، ئەسلىسى يەۋلىيۇ. ۋەلا يەلى، ۋەلەيە يەۋلىيۇ دېمەكچى. مانا يەلى دېدۇق، ئاخىرى يا بولدى. پا ھەم چۈشۈپ كەتتىكى، ۋاۋ چۈشۈپ كەتتى. يەۋلىيۇ. ۋەلا يەلى، ئەسلىسى يەۋلى. يەۋلىنىڭ ئەسلىسى يەۋلىيۇ. مەسىلەن، يەھى دېدۇق، ئەسلىسى شۇ ۋاھا. ۋاھانىڭ ئەسلىسى ۋەھەيە. يەھى ئەسلىسىمۇ يەۋھى. يەۋھىنىڭ ئەسلىسى يەۋھىيۇ. مۇشۇنىڭغا ئوخشاش. ئاخىرى مانا يەلى، يەھى دېدۇق، ئاخىرى يا بولدى. ۋە پا چۈشۈپ كەتتى بۇنىڭ. پانىڭ بارابىرى كەلگەن مىسال ۋاۋ چۈشۈپ كەتتى. ئەسلىسى يەۋلى، يەۋھى دېمەكچى ئىدى ئەسلى بۇنى. دەيسەن، يەھى، يەھيان، يەھۇنە، تەھى، تەھيان، يەھىنە، تەھى، تەھيانى، تەھۇنە، تەھىنە، تەھيانى، تەھىنە، ئەھى، ئەھىنەھى دەيسەن. وسقطت واؤه كما سقطت واو يسب. وتسقط ياؤه حيث تسقط ياء يرمون. بۇنىڭ ۋاۋ چۈشۈپ كەتتى دەيدۇ. ئەنە شۇ يەھىنىڭ، يەلىنىڭ ۋاۋ چۈشۈپ كەتتى. ئەسلىسى نېمىتى؟ يەۋلى، يەۋھىتى. بۇ يا چۈشۈپ كەتتى. ۋاۋ چۈشۈپ كەتتى. ۋاۋ، مىسال ۋاۋى. يەۋلى، يەۋھىتى ئەسلىسى. ۋاۋ چۈشۈپ كەتتى. قانداقكى چۈشۈپ كەتتى؟ كما سقطت واو يسب. قانداقكى يەسىبۇنىڭ ۋاۋ چۈشۈپ كەتكەندەك. يەسىبۇنىڭ ئەسلىسى نېمىتى؟ يەۋسىبۇ. ۋەسەبە يەسىبۇ. سەكرىگەن مەنىدە، يەسىبۇ سەكرەيدۇ. بۇنىڭ مەسدىرى ۋىسبەن. ياكى نېمە؟ سىبەتەن كېلىدۇ، سىبەتەن. مۇشۇ خىل پېئىلنىڭكى مەسدىرى، ۋاۋ ھەتتا مەسدىرىمۇ كەلمەيدۇ. مەسىلەن، ئىزەتەن. ۋەئەدە يەئىدۇ ئىدەتەن دەيمىز. ئەسلى ۋەئدەن. بۇ تە نەدىن كېلىپ قالدى؟ تە، چۈشۈپ كەتكەن ۋاۋدىن، تەنى ئۆتنەۋالىمىز. ۋەھەبە يەھىبۇ ھىبەتەن. ھەرگىز ۋەھبەن دېمەيمىز. ۋەسەبە يەسىبۇ سىبەتەن. ھەرگىز ۋىسبەن دېمەيمىز. مۇشۇنىڭغا ئوخشاش. بۇ يەردە ۋاۋ چۈشۈپ كېتىدۇ دەيدۇ. ئۇ چۈشۈپ كەتتى، ئۇنىڭ ۋاسى. قايسى؟ يەلى، يەھىنىڭ ۋاسى. ئەسلىسى يەۋلى، يەھۋى دېمەكچى دەيدۇ. ئۇنىڭ ۋاسى چۈشۈپ كەتتى، قانداقكى يەسىبۇنىڭ ۋاسى چۈشۈپ كەتكەندەك. يەسىبۇنىڭ ئەسلىسى يەۋسىبۇ، ۋا چۈشۈپ كېتەتتى، ئۇنىڭ ۋاسى چۈشۈپ كەتتى. ۋا چۈشۈپ كەتتى ئۇنىڭ ياسى. بۇنىڭ ياسىمۇ چۈشۈپ كېتىدۇ. قانداقكى چۈشۈپ كېتىدۇ؟ يەرمۇنەنىڭ ياسى چۈشۈپ كەتكەنگە ئوخشاش، بۇنىڭ ياسىمۇ چۈشۈپ كېتىدۇ. يەرمۇنەنىڭ ئەسلىسى قانداق دېسە، يەرمىيۇنەتى. يەرمىيۇنە. پېش، يەنى داممە ياغا ئېغىر دەپ، ئۇنىڭ نېمىسىنى، يانىڭ زەممىسىنى ئالدىغا بەردۇق، مىمغا. يەرمۇنە بولدى. مۇشۇنىڭغا ئوخشاش. بۇنىڭدىمۇچۇ يەھۇنە دېدۇق-تە. يەھۇنە. مۇشۇ يەھۇنەنىڭ ئۆزىدىمۇ يەرمۇنەنىڭ ياسى چۈشۈپ كەتكەندەك، بۇ يەھۇنەنىڭمۇ ياسى ھەم چۈشۈپ كېتىدۇ دەيدۇ. ئۇنىڭ بېشىدا ۋاۋمۇ چۈشۈپ كېتىدۇ، ياسى ھەم چۈشۈپ كېتىدۇ. واعلم أن وزن تحين في المخاطبة تئين، وفي المخاطبات تئلن، مجهوله يكون آخره ألفا لا محالة، كآخر الناقص، والواو ساقطة، والواو الساقطة تعود فيه كما عادت في المثال، فتقول يوحي، يولي، وهو في حكم يرمي. الأمر تقول في النوع من المضارع. بۇنى تۆۋەندە دەيمىز. بىلىپ قويۇڭ، ئەي بىلگۈچى. چوقۇم تەھىنۇنىڭ ۋەزنىسى. مەسىلەن، ۋەھا يەھى دېدۇق. پېئىل مۇزارىسى. بۇنىڭ پېئىل مۇخاتەب قانداق كەلدىكى؟ تەھىنۇ ئەنە. يەھى، يەھيانى، يەھۇنە. تەھى، تەھيانى، يەھىنە. تەھى، تەھيانى، تەھۇنە دەپ كەلدى-دە. بۇنىڭ ۋەزنىسى نېمە بولىدۇ دېسە، بىلىپ قويۇڭ، ئەي بىلگۈچى، چوقۇم بۇ تەھىنۇ دېگەننىڭ ۋەزنىسى مۇخاتەبەدە تەئىنۇ بولىدۇ دەيدۇ. تەئىنۇ. مۇشۇ تەھىنۇنىڭ ۋەزنىسى مۇشۇنداق بولىدۇ دەيدۇ. بۇنىڭ ۋاۋ چۈشۈپ كەتكەندىن كېيىن. ئەسلى تەۋھىنۇ دېدى بۇنىڭكى. ۋەزنىسىمۇ تەھىنۇ بولىدۇ. مۇخاتەبەت سىيغىسى. ئايال كۆپ جەمئىي، نېمە، مۇئەننەس مۇخاتەبەتتە تەئىلنە دەيسەن دەيدۇ. قانداق دېگەندە، تەھىنە. تەھىنە دەيسەن. جەمئىي مۇخاتەبەت سىيغىسى يەنە كەلگەن، تەھىنە، تەھيان، تەھىنە، ئەھى، نەھى دەپ. مۇخاتەبەت سىيغىسىدا تەھىنە بولغاچقا، تەھىنە، تەئىلنە. مۇشۇنداق كېلىدۇ دەيدۇ. بۇنىڭكى ۋەزنىسى تەئىلنە ۋەزنىسى بولىدۇ. ھەرگىزمۇ تەپئىلنە دېگىلى بولمايدۇ. ئەمما بۇنىڭ مەجھۇلى قانداق بولىدۇ دەيدۇ. بۇ پېئىللارنىڭ مەجھۇلى بولىدۇنىڭ ئاخىرى ئەلىپ بولىدۇ. ئەلىپ بولسا چاتاق يوق. كآخر الناقص. ناقىسنىڭ ئاخىرىغا ئوخشاش. خۇددى، مەسىلەن، يۇرما دەيتتۇق-دە، يۇرما دېگەندەك. مانادىمچۇ يۇلا ۋەلا يەلى، پېئىل مۇزارىسى مەلۇم، يەلى. مەجھۇلچۇ يۇلا. ۋاھا يەھى پېئىل مۇزارى مەجھۇلچۇ يۇھا دېگەنگە ئوخشاش، ئۇنىڭ پېئىل مۇزارى مەجھۇلىنىڭ ئاخىرى ئېلىپ بولىدۇ. يۇھا، يۇلا دېدۇق. ئاخىرى ئېلىپ بولدى. بۇنداق بولۇش چاتاق يوق. خۇددىكى ناقىسنىڭ ئاخىرىغا ئوخشاش. مەسىلەن، رەما يەرمىنى پېئىل مۇزارىنى پېئىل ناقىس دەيلى. بۇنىڭكى پېئىل مەجھۇل قانداق چىقىدۇ؟ يۇرما. بولغاندىكىن ئاخىرىدا ئېلىپ بار مانا. ناقىسنىڭ ئاخىرىغا ئوخشاش. ئەمما چۈشۈپ كەتكەن ۋاۋچۇ، بۇ پېئىل مۇزارى مەلۇمدا ۋاۋ چۈشۈپ كەتكەن. نېمە دەپ؟ ۋەلى، يەلى، يەھى دېگەنتۇق. ئەسلىسى يەۋلىيۇ، يەۋھىيۇ دېگەنتۇق-دە. ۋاۋ چۈشۈپ كەتكەن. بۇ چۈشۈپ كەتكەن ۋاۋنى قانداق قىلىمىز دېسە، بۇ چۈشۈپ كەتكەن ۋاۋ قايتىپ كېلىدۇ، ئۇ ۋاۋ ئاي مەجھۇلدا. ۋەل ۋاۋۇ ساقىتەتۇ تەئۇدۇ فىھى. ئاي مەجھۇلدا چۈشۈپ كەتكەن ۋاۋ قايتىپ كېلىدۇ. كەما ئادەت پىل مىسالى. قانداقكى، ھېلىقى پىل مىسالدا ۋەسەبە، يەسىبۇ. پېئىل مۇزارى چۈشۈپ كەتتى مانا، يەسىبۇ دەپ. ئەسلىسىچۇ، مەجھۇل قىلسا قانداق قىلىمىز؟ يەسىبۇنى يۇسەبۇ دەپ. ۋەئەدە يەئىدۇ. ۋاۋ چۈشۈپ كەتتى، ئەسلىسى يەۋئىدۇتى. مەجھۇلچۇ يۇئەدۇ. ۋەھەبە يەھىبۇ. پېئىل مۇزارى ۋاۋ چۈشۈپ كەتتى. مەجھۇل قىلسا قانداق قىلىمىز؟ يۇھەبۇ. ئاشۇنىڭدىمۇ ۋاۋ قايتىپ كەلگەندەك چۈشۈپ كەتكەن ۋاۋ مەجھۇل قىلغان چاغدا قايتىپ كېلىدۇ بۇ دەيدۇ. چۈشۈپ كەتكەن ۋاۋ قايتىپ كېلىدۇ بۇ ۋاۋ ئاي مەجھۇلدا. قانداقكى قايتىپ كەلگەندە ئاي ۋاۋ مىسالدا، پېئىل مىسالدا ۋاۋ قايتىپ كەلگەندە قايتىپ كېلىدۇ. دەيسەن، مەسىلەن، يۇھا، يۇلا دەپ. مەلۇمى، يەھى، يەلى بولدى. شۇنداق مەجھۇلغا يۈردۇق. يۇھا، يۇلا بولۇپ چۈشۈپ كەتكەن ۋاۋ قانداقكى مىسالدا قايتىپ كەلگەندەك، بۇ پېئىل مۇزارى مەجھۇلدىمۇچۇ قايتىپ كېلىدۇ دەيدۇ. بۇ بولسا يۇرمانىڭ ھۆكمىدە. يۇرماغا ئوخشىشىپ قالىدۇ دەيدۇ. ۋە ھۇۋە فى ھۇكمى يۇرما. ئەمدى، خوش، بۇ مۇزارىنىڭ گېپى تۈگىدى. ئەمر نېمە دەيسىز بۇ خىل پېئىللاردا دەيدۇ. ئەل ئەمرۇ تەقۇلۇ فىن نەۋئىل ئەۋۋەلى. ئەمر بىلام سىيغىلىرى. ئەمر بالام بولسۇن، ئەمر بىلام ياكى ئەمر بالام، لامسىز ياكى لام بىلەن بولغان ئەمر بولسۇن دەيسەن بىرىنچى نەۋدە. ئۇ بىرىنچى نەۋ قايسى دېسە، ئاخىرى قايسى بولغان؟ ئېلىپ بولغان. مەسىلەن، ۋەجا دېگەندەك، ۋەھا، ۋەلا دېگەندەك، مەسىلەن، ۋەپا دېگەندەك ھەممىسى ئاخىرچۇ، بۇ نەۋئۇل ئەۋۋەل قايسى دېسە، ئاخىرى ئېلىپ بولغان ئىدى. ئاخىرى ئېلىپ بولغىنى. بۇنىڭ ئۆزىدە ئەنە بۇ، فالنوع الأول ما كان آخره ألفا وها، دەپ يۇقىرىدا ئۆتۈپ كەتكەن بۇنى. ئىككىنچى نەۋ بولسا ئاخىرى يا بولغىنى، ۋەجا، ۋەلا دېگەندەك. ئۈچىنچى نەۋ بولسا، ياق، بۇنى ئىككى تۈر بۆلگەن. ئاشۇنىڭغا ئوخشاش، مەسىلەن، بۇنىڭدا ئەمر دەيسەن، بىرىنچى نەۋدىكى مۇزارىنىڭكى ئاخىرى ئېلىپ بولغان، بۇ پېئىل مۇزارى، پېئىل ئەمرنىڭ ئالتە سىيغىسىنى، مۇزارىنىڭ مۇخاتەپ بولغان ئالتە سىيغىسىدىن ئېلىنغان بولغاچ، شۇڭا يەنە بۇ مۇزارىدىن بولغان بىرىنچى تۈرنىڭ ئۆزىدە، بىرىنچى نۆۋەتتە ئەمر نېمە دەيسىز دەيدۇ. چۈنكى ئەمر شۇندا باشقا يەردىن كېلىپ قالغان ئەمەس. مۇزارى مەلۇمنىڭ ئالتە سىيغىسىدىن ئېلىنغان بولغاچقا، شۇ مۇزارى، پېئىل مۇزارىدىن بولغان، ئۇ پېئىل مۇزارىنىڭكى ئەۋۋەلقى تۈرىدە نېمە دەيسىز ئەمر ھەققىدە دېسە، دەيسىزكى، مەسىلەن، ۋاھا يەھى، ۋاھا يەھىدىچۇ، ئىھى دەيسىز دەيدۇ. ئىھى. والأصل إوحي. وهو في حكم اخش. أوحى يوحي، إيحى. أو إيحى. والأصل إوحى. وهو في حكم اخش. ئۇ، مەسىلەن، پېئىل مۇزارىدىن دېگەن پېئىل مۇزارىدىن بولۇپ، ئۇ مۇزارىنىڭ ئاخىرى ئەلىپ بولغان، ئەۋۋەلقى تۈردە ئەلىپ بولغان پېئىل مۇزارىنىڭ ئۆزىدىكى ئەمر نېمە دەيسىز؟ ئىھە دەيسەن. ئەسلىسى ئىۋھە دەيدۇ. بۇ بولسا ئىخشەنىڭ ھۆكمىدە دەيدۇ. ئىھە. ئۇنىڭ ئەسلىسى شۇ ئىۋھە. ۋاۋ، نېمە؟ كەسىر ۋا نېمىگە، ياغا مۇناسىپ دەپ تۇرۇپ، بۇ ۋانى ياغا يۆتكىۋېتىش بار. شۇڭا بۇ ئىۋھەدىكى ۋاۋنىڭ ئۆزىنى ياغا يۆتكەتتۇق. ئىھە بولدى. ئىھە دەيمىز ئەمىردە. ئەۋھا يۇھىدىن ئىۋھە، ئىھە چىقىدىكەن. ئىھەنىڭ ئەسلىسى ئىۋھە دەيدۇ. قانداق بۇ؟ ئىخشەنىڭ ھۆكمىدە بۇ. ئىخشە بولغاندەك دەيدۇ. وكذا توفى وتوارى. بۇنىڭدىمۇ شۇنداق دەيدۇ. وتقول في النوع الثاني منه، أوص ووف ووال واتق واستوف وهو في حكم ارم. ۋە دەيسەن ئىككىنچى تۈرى. ئىككىنچى تۈرى قايسى دېگەن، ئىككىنچى تۈرى، ئۇ ھېلىقى ئاخىرى يا بولغان ئىدى. ئاخىرى يا بولغان. مەسىلەن، ۋەجا، ۋەلا دېگەنگە ئوخشاش، مەسىلەن. مۇشۇ ئىككىنچى تۈردە، ئىككىنچى تۈردىكى پېئىل مۇزارىنىڭكى ئاخىرى يا بولغان پېئىل مۇزارىنىڭ ئۆزىدىكى ئۇنىڭدىن چىققان ئەمىردە دەيسەنكى، ئەۋسى دەيسەن. ئەۋسا يۇسىدىنچۇ ئەۋسى. ۋەففا يۇۋەففىدىن ۋەففى. ۋالا يۇۋالىدىن ۋالى. ئىتتەقا يەتتەقى، ئەمرىسى ئىتتەقى. ئىستەۋپا يەستەۋپىدىن ئەمرى ئىستەۋپى چىقىدۇ. ھەممىسى بۇ راما يەرمىنىڭكى، يەنى ئىرمىنىڭ ھۆكمىدە بولىدۇ دەيدۇ. وتقول في النوع الثالث، ئۈچىنچى تۈر نېمە دەيسەن دەيدۇ. دېسە، منه ھى ھىيا ھۇ، ھى ھىيا ھىنە، لىيەھى لىيەھيا، لىيەھا لىيەھۇ، لىتەھى لىتەھيا لىيەھىنە، لىئەھى لىنەھى دەپ. ئۈچىنچى تۈرى ئۇ قايسى دېگەن، ئۈچىنچى تۈردىكى ئاخىرى نېمە بولغان؟ ۋاۋ بولغان. بۇنىڭ ئۆزىدە دەيسەن، پېئىل ئەمرىنىڭ ئۆزىدە. پېئىل ئەمرىنى، پېئىل مۇزارىنىڭ ئالدى سىغىسىنى ئېلىنغاندىن كېيىن، بۇ پېئىل مۇزارىنىڭ ئاخىرىنى دەيسەن، ئۇ پېئىل ئەمرىنى دەيسەن، ھى، ھى، ھىيا، ھۇ. ھى، ھىيا، ھىنە. لى، لىيا، لۇ. لى، لىيا، لىنە. ۋالا يەلى دېمەكچى. ئەگەر ۋاقا يەقى بولسا، قى، قىيا، قۇ، قى، قىيا، قىنە. مۇشۇنىڭغا ئوخشاش بۇنىڭدىنمۇ ھى، ھىيا، ھۇ، ھى، ھىيا، ھىنە. لىيەھى، لىيەھا، لىيەھيا، لىيەھى، لىيەھا، لىيەھۇ، لىتەھى، لىتەھيا، لىيەھىنە، لىئەھى، لىنەھى دېگەن ئوخشاش. ئۇنىڭ ئەسلىسىچۇ، نېمە؟ تەۋەھھا. فسقطت واوه كما سقطت واو يسب وسقطت ياؤه كما سقطت ياء ارم. ئۇنىڭ ۋاسى قانداق؟ ۋاۋ چۈشۈپ كېتىدۇ. ئۇنىڭ ۋاسى چۈشۈپ كەتتى. ھەي دېگەندە. ئەسلىسى نېمە؟ ئىۋھى. ۋاۋ چۈشۈپ كەتتى. ئانداق كى ۋەسەبەنىڭكى، فسقطت واوه كما سقطت واو يسب. يەسىبۇنىڭ ۋاۋسى ئەسلىسى يەۋسىبۇ چۈشۈپ كەتكەندەك، بۇنىڭ ۋاسى چۈشۈپ كەتتى. وسقطت ياؤه، بۇنىڭ ياسى ھەم چۈشۈپ كەتتى. كما سقطت ياء ارم. قانداق بىر ئىرمى دېگەن بۇ ناقىسنىڭ ياسىمۇ چۈشۈپ كەتكەندەك، ئەسلى ئىرمى ئىدى. ئىفئىل، يەنى ئىرمى. يا ساكىن بولۇپ چۈشۈپ كەتتى، يا مۇئتەل بولغاندىن كېيىن ئىرمى قالغان. شۇنىڭ بىلەن بۇ يا چۈشۈپ كەتتى، ۋاۋ چۈشۈپ كەتتى، ئىۋھى دېگەننىڭ ئۆزىدە. نېمە قالدى بۇ يەردە دېگەندە، ئەسلىسى، تۇھى دېگەننىڭ ئۆزىدە، ئەۋھى، ئەۋھى دېگەننىڭ ئۆزىدە ۋاۋ چۈشۈپ كەتتى. ئەسلى بۇ تۇھى، تەۋھى. تەۋھى، بۇ پېئىل مۇزارى مۇخاتەب ئەنە. مۇخاتەبنى سۈرۈشتە قىلدى ئەمر بىلام. پېئىل مۇزارى مۇخاتەبنى ئالدى سىغىسىنى ئېلىنغاندىن كېيىن ۋاۋ چۈشۈپ كەتتى. ئاخىرى يا چۈشۈپ كەتتى.